سلام تعني هبلنا زخبركم تخاطاتلتي لسان تقارو زيناتاتنا يزعلت حزنا متينا لنا فلما قلنا أن ديار استاتام شعبيانا يقرص أسرحيت كم زجمرة تحبيرا مرحت حوحاتن مرحت سراويت تقراين تأزاز بالسقنا زنسقو سانا كم زمو حلالفو تقليصم بأير بزتخايدة متقعتي لعلي 220 رعات مخاين كم زتقاصلا تحبيرا TDF حصص سقوم توسد كم زلو تهفليت شعبية حصص دقاف زهب حيلة كم زلأخة تحبيرا منقست إثيوبيا بالعلى حوحات فانون شعبيان زنات أصارا وقئن مكيال حدش من قصاص مجمارون زقل زينا وصيم جزيف متأنزل وطرا جنزب أو جزءهم أبز حبو صوحفت زي الداقم سقومتخ وسرية كبل جزيوي من محدار تقراي قليس زبلون كالتنا اللونا حجد ما نابزر زرام فلما قلنا شانالنا سابسكراين مدلواتنا دما لايكن شيرن بمقاربي تسابيخونو سناي مكتتال شعبيانا يقورص أسرحيت كم زجمرة تحبيرا بالسجنا مول إرترانا مقصصار سلسة معلت طراح يدلين كبل نتصنحك حججن بتقراني خون كم زلو دا تصبصب يركب بالسجنا بالعلي إرتراخ فكر تصنح زلو سراويت أمامينون تيكونس أو قون زلو حيالات هاجرات أمامينو كم زخونا ليكاونت بوليتيكا يقلصم سراويت بالسجنا بتدقاقامي خوينات تسلاتشين مورال وديون سلازركب مسحيل تاتفانا بزكايدم زلط أورنتات ببزحي مارخ كم زلو في الفلاتي حبيرم سلازي دما حج زلو سراويت بالسقنا بزحن بر مورالن زقالسل علامه سلازي يبلو طورنت ابستو جمر اواني فرسن ببزحي ايدي هبن كم زلو تم فلفلات وسخام يقلصم سلازي دما بلعلي ارترا وتادراو سقومت بموساد ودب عصبنا بايثيوبيا خملس ايه نابلك فكرن تصنحكم او غون زلو حيالات هاجراتن زشمتن اصواراتن تامامينو كم زخنا فلفلات 4 كيلو يحبرون يخون بر تندقفت بالسقنا زبحال حاجرات زتوسنا تشفينن كاب قرن افريكا ناوص انت خونا تنسترفا دما بهراو حدقا قاطيموان اب كبد ጭንቀት ከም ዘለዋ ተፈሊጥ አሜሪካ ካፕተን ሓገዝት بالسقنا ሓንተ ምዃና ዝንገር እንትኸውን ሕጂ ምስ ኢራን ዝጀመረቶ ጎንጽና ባዕናዊ ኾይናት የምርሕ ከም ዘሎን ተዋጋኣት መራኸብ አሜሪካ ናብ ኢራን ይጸግዓ ከም ዘለዋን ሚድያታትና ጸብጸባ ይርከባ ኢራን በወገናን እስራኤልን ካልኦት መሻርክት አሜሪካ ዝኾና ሃገራትና ጠንቀቃት ከም ትርከብ እንዳተገለጸ ይርከብ በተመሳሳሊ ዜና ሕብራት ዓረብ ኤሚሬት ኣብ የመን ወታደራዊ ማዕስከር ገይራን ካውንስል መሸጋገር መንግስቲ ዝበሃል ሓይሊ የመን ዓመታት ክትሕግዝ እንተጸንሐት እኳ ስዑድ ዓረብ ኣብ ልዕሊ ወታደራዊ ማዕስከር ሕብራት ዓረብ ኤሚሬትን ኣብ ልዕሊ ተዓማጽ ሓይልን ብዝወሰደቶ ወታደራዊ መጥቃዕቲ ሕብራት ዓረብ ኤሚሬት ኣብ የመን ዝነበረ ጦር ከም ዘውጽአትን እቲ ብሕብራት ዓረብ ኤሚሬት ዝድገፍ ዝነበረ ሓይሊ እውን ተሰዒሩ ይሃድም ከም ዘሎን ተፈሊጥ ኣብ የመን ከቢድ ስዕረት ገጢምዋ ዝሃደመት ሕብራት ዓረብ ኤሚሬት ኣብ ሶማልያን ሱዳንን እውን ተመሳሳሊ ስዕረት የጋጥማ ከም ዘሎ እንዳተጸብጸበ ይርከብ ሕብራት ዓረብ ኤሚሬት ብዓማጽ ጀነራል ሐምዳን ዳጋሎን ዝምራሕ ሓይልን ሓገዘት ከም ዝጸንሐ ዝፍለጥ እንትኸውን ሕጂ ግን እቲ ሓይሊ ሽነፍ ስለዘሎ ሕብራት ዓረብ ኤሚሬት እውን ካብ ሱዳን ክትሰናበት ከም ዝቐረበት እንዳተጸብጸበ ይርከብ ሶማልያ እውን እንተኾነ ሕብራት ዓረብ ኤሚሬት ክልል ኣየረይ كيتጠቀመ ክትብል ከም ዝኣገደት ይፍለጥ ስለዚ ድማ ደገፍቲ ብልጽግና ዝነበረ ሃገራት ብናይ ውሽጠን ጉዳይን ብዝበጽሐን ኪሳራን ምኽንያት ካብ ጎን ብልጽግና እናርሓቓ ከም ዝርከባ ተገሊጾም እዚ ከም ዘኢሉ እናሃለወ ሻዕብያ ኣብ ልዕሊ ብልጽግና ናይ ቆረጻ ስርሒት ከም ዝጀመረ እንዳተጸብጸበ ይርከብ እቲ መጥቃዕቲ ዝተጀመረ ኣብ ግንባር ቡሬ እንትኸውን በቲ መጥቃዕቲ ድማ ከቢድ ጉድኣት ይበጽሕ ከም ዘሎ ተገሊጹ መንግስት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሕወሓት ፋኖን ሻዕብያን ዘነጻጸረ ውግእን ምክያድ ሓድሽ ምንቅስቓስ ምጅማሩ ዝገልጽ ዜና ወፂኡ መንግስት ፌደራል ትማሊ ዘቃልሖ ዜና ንምርዳእ ከም ዝከኣል ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ መላእቲ ሃገር ንብዙሓት ዘደንገጸ ሓበሬታ ከም ዘቃልሐ ንምርዳእ ተኽኢላ ኣላ እቲ ዘቃልሖ ዜና ድማ ስርዓት ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ምትርማስ ዘለዎ ኩሉ ዓቕሚ ተጠቒሙ ብወኪላት ኣቢሉ ውግእ ንምኽፋት ይጽዕር ኣሎ ዝብል እዩ መንግስት ኢትዮጵያ ድማ ነዚ ብግልጽ ዘቃልሖ ኮይኑ ዝርዝረት ዜና ከም ዝስዕብ ጌርና ኣቕሪብና ያለና نسلام حجر نمزرعك بسم فانو زنقسقاسو بانداتات ንምዕጣቅ بمنግስቲ ሻዕብያ ብሕቦ ዝለኣኹ لعل 56 شح طيايت تتحيزو كبل እቲ ዜና ይጅምር ፌደራል ፖሊስ ኢትዮጵያ ምስ ካልኦት ኣካላት ጸጥታ በመዋሃድ ምስ ውሽጣዊ ጉጅለታት ኢትዮጵያን ታሪኻዊ ጸላእትናን በመተባበር ብስም ፋኖ ዝንቀሳቐሱ ባንዳታት ንምዕጣቅ
بمنجست شعبية بحوق زلأخو لعل 56 شح طيايت أو تحت قيد آتيالو زبلا خوينو زدما أول دياكيلا مسكلتا طرطرات كام زخنا حبيرالا أتام إج كفنش أو تحت قيد زآتو كلتا طرطرات أو مجمرة زتاقبرا مرمرا أتام تتاكوست بمنجستي شعبية استلأخا مخانون أخرار حوحات أو تقراي مقالي أبالا كام زنبران بسنفان زنك أساقصو بانداتاتنا مبصاح ناب كللام حراش وعربيت كم زنبران ترقاقيس إيبل لمنجست شعبيات دلدل كوين زسارح زولا أخرار قجل حوحات نتخرار فانا بمعطاء بحبو 4 حادن شحنت شعاتم إيتن تيسعان شعاتن كلاش تأيت 14 شح برين تأيتن شومانتم إيتن ديشكان تأيتن بدمر 56 شحن شعاتم إيتن تيسعان شعاتن تأيت بحبو نركاب إيرتراب بمقالاب بيلو بحبو بمكينة بملأخ سلام هاجرنا نمطفا مدباوز يعلو كبل يخصص نايت عنات مكينة بسمينتون بلوكيتن تسعينا ناب شواربيت كاب كلام حركة ما ولديا زتوعزت مكينة اب مفتشي كيلا ولديا تتحيزالا يبل فيدرال بوليس إثيوبيا مسكالوت أكلات أستاب بموههات بحاموش تطار 2018 عامة مهرات كلتا طورات أو تحت قايدة كم زآتوا مرمرا يقبر الله من كم زلون دما حبير أيام بانداتاتن سلام أستان مزراغن لمعاتن معبالا هاجر نمتعن قاف كن قصاصو أبزز أنحل أوان أبزز تفرالي أوانات تأثيرام كم زز أنحي فلات فيدرال بوليس إثيوبيا حبرات سمس حيلتات أستا كتحبابرن لمدقاف كجبرن زيز أوعى خينو إزام حيلتات سألعين أبز حج ساعتون نتهاجر أو حدقان مؤتاوي سرحو كم زلو دما قليت سألام إزي فليز بلا مجلس منجست إثيوبيا دما بقاطتانا وقنا مؤتاوي زقبرا زلا مدلاوية تبحيلون داتا نقر اللي ركاب مخنيات دما قادم حجة ونابل على تقراي وق انت خفت كم زي أم عين الزبلونا يتسألم زيناتا تابل على تقراي يوص كم زنبارا سلاز فلتيم سلازخ عالمي زلا مدوق قدما وق بروباغاندا أيو زقال حزالة تبحيلون بسفحيون داتا قال حكم زلو يقلس علم حزب إثيوبيا يخون بتقال اللعب أبي تارجس قبرو زلو حزبتاتن وجلتاتن وق خدالو كم زقباز أو عيث لأرابي ركاب بخالي زينا دما بوينغ زعينة نايت عنت نفارت من قد أير إثيوبيا مقادشو صوماليا كتعلب كم زتخلكلت قليت اتا نفارت كاب إثيوبيا ناب مقادشو تبرر كم زنبرتن صوماليا معلاب زخال على مخنيات كساب حجي بوقع كم زي تقلت أنت حبيرون انت قنتا نفاريت زيقاتات إمريت عرب سعينا سلزنبرتن بخوم ودما كتعلب تخلكلا زبل قمتاتن سفحيين صوماليا مس إمريت عرب زنبرا زمدنا سممعنتن ملأ بملأ زقارص التخوينا نزا سعي ودما بإمريت سراويتان كالت وكيلاتاتان كاب صوماليا ملأ بملأ سحبا لا كبل اتمنج نايز زينا قالي حلا زيف متأن زلوا طرا ገንዘብ ኣብ ገዝኦም ኣብ ዝሓወሶ ሃፍቲ ዘየዳግም ስጉምቲ ክወስድየ ክብል ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ገሊፆም ኣብ ፍትሕን ዳይንነትን ማሕበር መንግስትን ገንጊኑ ዘሎ ግዕዚናን ከምኡውን ናይ መንግስቲ ሕጊ ናይ ምኽባር ዓቕሚ ምንኣስን ኣብ ትግራይ ኩለ መደያዊ ለውጥን ምምሕያሽን ከይመጽእ ቀንዲ ዕንቅፋት ኮይኖም ከም ዘለዉ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ገሊፆም ነዚ ጸገም ደረጃ ብደረጃ ንምፍትሓን ለውጥን ምምጻእን ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዝከኣለ ኩሉ ከም ዝገብር ተዛሪቦም ገለ ሰብ ሃፍቲ ገዚፍ መጠን ዘለዎ ጥራ ገንዘብ ካብ ዝውውር ኣውፂኦም በብገዝኡ ሓቢኦም ከም ዘለዉ ዝገለጹ እቶም ፕሬዝዳንት ካብ ከምዚ ዝበለ ብሄራዊ ጸገም ክኸስቡ ዝደልዩ ማሕረስቲ ምቅልቓል ጀሚሮም ኣለዉ ኢሎም ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብዚ ጉዳይ ኣብ ዝተዋፈረ ሃፍቲ ዘየዳግም ስጉምቲ ክወስድ እየ ክብሉ ኣጠንቂቖም ንዝሓለፈ 5 ዓመታት ቀንዲ ጸገም ትግራይ ኮይኑ ዘሎ ንነዊሕ ግዜ ከይተፈትሐ ዝጸንሐ ጉዳይ ተመዛበልትን ሕገ መንግስታዊ ግዝኣት ትግራይ እዩ ብምባል ሕጂ እውን ሰላማውን ፖለቲካውን መፍትሒ ንምግባር ብኩሉ ገጽ ድጋፍን ድልውነትን ክህሉ ጸዊዖም ነዚ ብዘይ ምፍታሕ ዝፍጠር ቅልውላው ጸጥታ ትግራይ ተሓጺሩ ስለዘይተርፍ ብልዕል ፖለቲካውን ስትራቴጂካውን ምልክታን ሓላፍነትን ቁልጡፍ መፍትሒ ክግበረሉ ይግባእ ኢሎም ተመዛበልቲ ጸለምቲ ብናይ ሓባር ትልሚ ብሰላማዊ መንገዲ ናብ መረበቶም ምስተመለሱ በቲ ክፈረስታዊ ሓይሊ ዝነበረ ዕጡቕ ሓይሊ ኣምሓራ ይስደዱ ይእሰር ይቐተሉ ኣብ መረበቶም ይሽቁረሩን ንዳግም ምዝባል ይቃልዑን ከም ዘለዉ ድማ ዘኻኺሮም
ኣብ ጸለምቲ ትምህርትን ምጅማር ዝግበር ዝነበረ ፈተና ብሓይሊ ደው ክብል ተገይሩ ድሕረ ምጽንሑ ኣብ ቀረባ እዋን ኣብ ኣብያተ ትምህርቲ ዝነበሩ ብቋንቋ ትግርኛ ዝተጻሕፉ መጽሓፍቲ ተቓጺሎም ብመጽሓፍቲ ኣምሓርኛ ብምትካእ ትምህርቲ ብኣምሓርኛ ክጅመር ከም ዝተገበረ ብምሕባር እዚ ተግባር ጽሕተራ ነገርን ፍጹም ዘይኸይድን ብምዃኑ ብኣጋ ክእረም ፕሬዚዳንት ጀነራል ታደሰ ወረደ ጸዊዖም። ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም። ስለምክትታልኩም ነመስግን። ሰላም